چاڑھی چڑھدے پئے ہیں، ڈرین دی ݙوجھی طرف مزار ہے، او وی ݙکھیندے ہیں تے انشاءاللہ مزید تہاکوں ماحول سارا ونڄ کے اتھیں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے کہ سارے دوست ٹھیک ہوسو، خوش ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے، جتھاں وی سلامت رہو، خوش رہو، ہمیشہ مسکراندے رہو۔ عصر دے ٹائم نماز پڑھی، میں نماز پڑھ کے گھر آیا، گھر آیا تاں چھوٹے بچے موٹر سائیکل دے نال اکٹھے تھئے کھڑے ہن، میرے پچھلے سائیڈ ݙیہدے پئے وے۔ تے انہاں آکھے کہ ساکوں گھن ونڄ نور شاہ دی مزار دے اتے۔ کتھاں ہے؟ نور شاہ۔ نور شاہ دی مزار دے اتے۔ ساݙے گاؤں دے کوئی 2 کلومیٹر، 3 کلومیٹر دے فاصلے تے ہک مزار ہے جنگل اچ، نور شاہ کول مطلب ہے ڄاݨا ویندا رہندے۔ تقریباً کوئی 100 سال گزر ڳئے۔ ٻہوں قدیمی تے پراݨا مزار ہے، بالکل جنگل بیابان دے وچ ہے۔ اللہ دا نیک ولی ہوسی، کیونکہ ہمیشہ، مطلب، ایں ٹائم تک اوندی قبر صحیح سلامت بالکل ٹھیک پئی ہے۔ تاں اللہ اپݨے ولیاں دے قبراں باقی رکھدے، ٹھیک رکھدے۔ 2010 والا سیلاب ہے، 22 والا ہے، انہوں پاݨی گزردا رہیا، لیکن قبر دے نزدیک نہیں ڳیا، بلکہ ڈرین کوں وی اتھاں موڑ ݙتا ڳیا۔ مطلب، احترام کیتے نے یا مطلب، اللہ دے ولی کوئی ݙکھالی ݙتی ہے، پر اتھاں جیڑھی پہاڑ کول ڈرین نکلدی ہے، پہاڑی پاݨی کوں جیڑھی دریائے سندھ گھن ویندی ہے، تاں اوکوں وی اتھاں باقاعدہ موڑ ہے، جتھاں میں ٻیٹھا تھیا نا، اے ڈرین ہے، تے ݙوجھی سائیڈ تے کھڑو ہے، ݙوجھی سائیڈ تے، ڈرین دی ݙوجھی سائیڈ کول دربار ہے، تاں اتھاں بالکل ڈرین کوں موڑ ہے، صاف ظاہر ݙسدا پئے۔ تاں انہاں کوں میں آکھیا ڄلدے ہیں، ٹھیک ہے، اچھی ڳالھ ہے قبرستان ونڄݨا، لیکن میں انہاں کوں اے آکھے کہ پہلے وضو کرو، قبرستان ونڄݨا چاہیدے، ٻہوں ہی ضروری ہے۔ ہک میرا میسج we ہے پوری امت مسلمہ کوں کہ قبرستان ونڄݨا ٻہوں ہی ضروری ہے۔ قبرستان ونڄݨا ٻہوں ہی ضروری ہے مسلماناں واسطے۔ ہک تاں اپݨی ذات کوں فائدہ تھیندے، ݙوجھا ونڄے بندہ قبرستان، آداب دا بندہ خیال کریندے ہوئے کہ وضو کر کے ونڄے بندہ، ذکر کریندے ہوئے، قرآن دی تلاوت کریندے ہوئے، تاکہ سارے مطلب پیاریاں کوں، مسلماناں کوں فائدہ پہنچے، ایصال ثواب انہاں کوں کرݨا چاہیدے۔ تاں اس واسطے انہاں چھوٹیاں کوں میں آکھیا پہاڑی پاݨی وہندا پئے، وضو کرو پہلے، تے بعد انشاءاللہ ڄلدے ہیں۔ ٹھیک ہے، وضو بݨاؤ، شاباش، شاباش۔ وضو بݨا گھنو، شاباش بچے۔ بچے ویندے پئن سامݨے، پاݨی بالکل وہندا پئے، تے انہاں کوں میں آکھیا وضو کرو، شاباش۔ اچھا، اے بچے وضو بݨیندے پئن انشاءاللہ۔ اے ڈرین ہے پہاڑی پاݨی والی، جیڑھی 2022 وچ ٻہوں شدید قسم دے ایندے سیلابی ریلے گزردے رہن، جیندی وجہ کول اساں ریسکیو تھئے ہاسے۔ تے ہر طرف پاݨی پاݨی، اے ہر جا توں کٹیج ڳئے، کٹ تھئے پئن، سامݨے ݙیہدے پئے وے، ہر جا توں کٹ ایں ڈرین کوں، اے سامݨے ݙٹھے وے۔ تاں ہݨ این جی اوز نے اتھاں ڳٹواں نال بند کر ݙتا، اے بند تھی پئی ہے۔ تاں ایندی ݙوجھی طرف دربار ہے، اتھوں اساں انشاءاللہ ونڄ کے تہاکوں ݙکھینے دربار دا ماحول وی۔ شاباش، شاباش، جلدی کرو، ڄلوں، لیٹ تھی ویسوں۔ بچے وضو بݨیندے پئن انشاءاللہ، تے وت ڄلدے ہیں۔ بہترین تے ٹھیک ٹھیک طریقے نال وضو کرو، ٹھیک ہے نا؟ وضو کر کے تے وت ویندے ہیں مزار دے اتے۔ بچے وضو بݨیندے پئن تے انشاءاللہ وت ویندے ہیں۔ ڈرین دی ݙوجھی طرف کول مزار ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں، کجھ ٻیا ماحول وی ݙکھیندے ہیں۔ علاقے دا مطلب ہے جنگل بیابان ہے تے خوبصورت ایں ٹائم عصر the time ہے، تہاکوں سارا ماحول ݙکھیندے ہیں انشاءاللہ۔ آؤ بچے۔ چلو سر، میں رستے کول، ایں کول۔ آؤ، شاباش آؤ۔ ایں رستے کول چلو، ایں کول۔ ہاں، ہاں۔ شاباش، خیال نال، خیال، ڈھاوݨ دا خیال کرو۔ چلو، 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 چلو۔ ڄلو با، لیٹ تھی ویسوں۔ شاباش۔ چڑھے کرو، ڈھاندے بندہ۔ پتھر ہوندے نے، لڳدے نے۔ شاباش، آرام تے چڑھو۔ شاباش، شاباش، شاباش۔ چپل ڈھہہ ڳیا نا یارا۔ چاڑھی چڑھدے پئے ہیں، ڈرین دی ݙوجھی طرف مزار ہے، او وی ݙکھیندے ہیں تے انشاءاللہ مزید تہاکوں ماحول سارا ونڄ کے اتھیں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ اچھا، 2022 والے جیڑھے سیلاب آئے تے سارا علاقہ سارا شدید مطلب سیلاب دی زد اچ ہے۔ تے سارا علاقہ نہری نظام سارا ختم تھی ڳئے، اوندے بعد علاقہ ہک ایویں خشک سالی طرف، کیونکہ نہری نظام ختم تھی ڳئی تاں اس وجہ کول فصل نہ تھیندے پئے، ڳنے والے، چاولاں والے فصل تقریباً 2 سال نہیں تھئے۔ ہݨ 2 سالاں بعد کوئی نہر دی مرمت تھئی ہے تے کوئی سیٹنگ تھئی ہے تے ہݨ کݨک کاشت کرݨ دا قریب موسم آ ڳئے۔ تے اس واسطے لوگ سارے زمیناں بݨیندے پئن تے روݨیاں کریندے ودن۔ ماشاءاللہ سامݨے زمین بݨی پئی ہے تے پاݨی وی ایکوں روݨی کرݨ واسطے لا چھوڑے نے۔ اللہ پاک آسانیاں فرماوے، اللہ تعالیٰ پوری امت مسلمان دے اتے اپݨا کرم فرماوے۔ اچھا ویور، میری بیک سائیڈ تے ݙیہدے پئے وے، اے ہے مزار نور شاہ دا، جیڑھا میں تہاکوں اکثر گاؤں دے کوئی چند کلومیٹر دے فاصلے تے ہے، جنگل دے وچ، بالکل جنگل دے وچ ہے تے کافی زمانہ گزر ڳئے، ساݙی پیدائش بلکہ ساݙے والدین دی پیدائش کولوں پہلے دی اے مزار ہے اتھاں جنگل دے وچ۔ تے اے قبر بالکل صحیح سلامت پئی ہے۔ اللہ پاک ایندے درجات بلند فرمائے۔ ایندے متعلق کوئی خاص اس قسم دی تاریخ کونی کہ جیڑھی اساں تہاکوں ݙساؤں کہ کون ہے کون نہیں، لیکن نور شاہ کول اساں سݨدے آئے ہیں اپݨے والدین کول، بس بھئی اے جیڑھی مزار ہے اے نور شاہ دی ہے۔ تاں ظاہری ڳالھ ہے اللہ دا ولی ہوسی، جیڑھی قبر حالے تک بالکل صحیح سلامت پئی۔ سائیڈاں کول ݙیہدے پئے وے ہر طرف مطلب ہے ٻہوں وݙے گہرے مطلب ہے کھوہ ہن۔ اے جیڑھا 2010 والا سیلاب، 2022 والا سیلاب، ہر طرف کول پاݨی چلدا رہے تے قبر بالکل صحیح سلامت پئی ہے۔ ہݨی میں او تک ونڄاں ہا، لیکن میں اچانک اتھاں آیا تو پاݨی نہر والا چلے، تے ایندی وجہ کول ہر طرف مطلب سائیڈ کول پاݨی ہے۔ سامݨے میں تہاکوں مزار ݙکھیندا پیاں۔ اے زوم کر کے میں تہاکوں ݙکھیندا پیاں، سامݨے جیڑھے بالکل درخت کھڑن تھئے تے ٹٻہ پئے تھیا، اے سامݨے، اے بالکل مزار پئے تھیا۔ اے ہے دربار، اے ہے مزار نور شاہ دا۔ ایہو۔ اے کئی زمانہ گزر ڳئے بالکل صحیح سلامت، تے لوگ مطلب دور دراز کول آندے وی ہن، بلکہ پنجاب کول اہل علاقہ اتھاں آندے رہندن ہمیشہ واسطے۔ اصل وچ کامیاب انسان وی او ہے کہ جیندے اندر اللہ دے حکم تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے ہوون۔ او بندہ دنیا تے کامیاب ہے اور آخرت وچ وی کامیاب ہے۔ تاں کوئی بندہ ہووے، اوندا مطلب ہے کوئی ایندے واسطے ضرورت نہیں کہ راجپوت ہووݨا، قریشی ہووݨا، سید ہووݨا، بلکہ اللہ دے نزدیک او ہر بندہ ہے، چاہے قوم جیڑھی نال تعلق رکھدے، جیڑھے قبیلے نال، جس قسم دا اوندا رنگ ہے، جیڑھے ملک وچ رہندا پئے، جتھے رہندا پئے، اگر او اللہ دے حکم تے پیارے نبی دے طریقے تے چلدا پئے، تے اے بندہ دنیا تے وی کامیاب ہے اور آخرت وچ وی کامیاب ہے۔ اللہ تعالیٰ اساں ساریاں کوں نیک اور اچھے کام کرݨ دی توفیق عطا فرمائے۔ خیر بہرحال، اللہ پاک پوری امت مسلمان دے اتے اپݨا کرم فرماوے۔ اللہ پاک سارے ملک پاکستان کوں امن دا گہوارہ بݨائے۔ اللہ پاک ساکوں مرݨ کوں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرمائے۔ ویڈیو اچھی لڳے تو شیئر کیتا کرو، چینل کوں سبسکرائب کر ݙتا کرو۔ تہاݙی محبتاں نال، تہاݙی سپورٹ دا بہت زیادہ شکریہ۔ تے اڳلی ویڈیو تے وت ملسوں انشاءاللہ، تب تک اجازت، اللہ حافظ۔